لو اريد يا حسين افصل لك مصايب السفر. يوم ما يمكن اعقد يا خالتي ولا قول بهالارض خيل الاعادي جسمه خيداست، بهالارض خيل الاعادي جسمه خيداست، يا نزول الغاضرية خبرون بحفرته، يا نزول الغاضرية خبرون بحفرته. بهالارض عباس قطعه وجفوفه وطاح العالم، هالارض عباس قطعه وجفوفه وطاح العالم، هالارض شيخ العشيرة استخرجه وقلبه بسهم، هالارض شيخ العشيرة استخرجه وقلبه بسهم، هالارض هجموا علينا وشتتونا من الخير، هالارض هجموا علينا وشتتونا من الخيم، والويلي مرمي وعينه تشوف حالة نسوته، والويلي مرمي وعينه تشوف حالة نسوته. واويلاه يا ابن امي واويلاه، ارفع ايديك ارفع ايديك، واويلاه يا ابن امي واويلاه يا ابن امي، لاح قبر حسين ليها وانذهل من هالقلب، لاح قبر حسين ليها وانذهل من هالقلب، صرخت وخرت على قبره وما دام حد صب، صرخت وخرت على قبره وما دام حد صب، صاحت اقعد شوف ما تنشحل عليه من الضرب، صاحت اقعد شوف ما تشحل عليه من الضرب، وانظر السجاد من بعدك ايش صار بحالته، انظر السجاد من بعدك ايش صار بحالته. واويلاه يا ابن امي واويلاه، جوف واويلاه يا ابن امي واويلاه يا ابن امي، يو تشوفه يوم شدوا الجامعة وحمل الثقيل، لو تشوفه بيوم شدوا الجامعة وحمل الثقيل، حطوا برجله سلاسل وهو يا ابن امي علي، لو تشوفه يوم شدوا الجامعة وحمل الثقيل، لو تشوفه يوم شدوا الجامعة وحمل الثقيل، حطوا برجله السلاسل وهو يا ابن امي علي، حطوا برجله السلاسل وهو يا ابن امي علي، فوق ناقه مهزيله والدارب يا ابن امي طويل، فوق ناقه مهزيله والدارب يا ابن امي طويل، يفت قلبي من يضربونه ويجذب ونيته، وانت تبكي بصدق، يفت قلبي من يضربونه يجذب ونيته. واويلاه يا ابن امي واويلاه يا ابن امي واويلاه يا ابن امي، محزون قلبها مولانا، انتم هالحكي فدوه. حالنا يا حسين حالك شر على ذيك الهزل، حالنا يا حسين حالك شر على ذيك الهزل، هاي متعور جملها وذيش طاح لها طفل. يا مايلة دنيا وزينب، حالنا يا حسين حالك شر على ذيك الهزل، حالنا يا حسين حالك شر على ذيك الهزل، هاي متعور جملها وذيش طاح لها طفل، هاي متعور جملها وذيش طاح لها طفل، ذيك ساق الضاعن عنها وتركض بتال الزمن، ذيك ساق الضاعن عنها وتركض بتال الزمن، والضارب من غير فاصل والقلوب مفتت، والضارب من غير فاصل والقلوب مفتته، واويلاه يا ابن امي، واويلاه يا ابن امي، واويلاه، قول وياي واويلاه. لو ردت يا حسين افصل لك مصايب السفر. شاعرها المرحوم عطية الجمري. لو ردت يا حسين افصل لك مصايب السفر، لو ردت يا حسين افصل لك مصايب السفر، يوم ما يمكن اعدد يا خليص ولا شهر، يوم ما يمكن اعدد يا خليص ولا شهر، ذاب جسمي من السارة، ذاب جسمي من السارة، ونعيمة عيني من السارة، ذاب جسمي من السارة. ذاب بيك حال تسمع، ذاب جسمي من السارة، ونعيمة عيني من السهر، هضم ابن زياد يا خويا وشهرني بكوفته. هضم ابن زياد يا خويا وشهرنا بكوفته، واويلاه يا ابن امي، واويلاه يا ابن امي، واويلاه يا ابن امي، واويلاه. عليك الحسين جاوب، جاوب عليك سيد شوي، انكسر انكسر فدوة، لا تكسر راسك، جاوب بعد بعد. واويلاه. لو ردت يا حسين افصل لك مصايب السفر، يا ردت يا حسين افصل لك مصايب السفر، يوم ما يمكن اعدد يا خليص ولا شهر. اخت حنينه مثل زينب، ذاب جسمي من السارة، ذاب جسمي من السارة، ونعيمة عيني من السهر، ذاب جسمي من السارة، ونعيمة عيني من السهر، هضم ابن زياد يا خويا وشهرني بكوفته، يا خويا وشهرني بكوفته، واويلاه يا ابن امي، واويلاه، انطم صدرك وقول واويلاه يا ابن امي، واويلاه. اخويا كم سوق دخلت او كم مدينه وكم بلد، خويا كم سوق دخلت او كم مدينه وكم بلد، جيت بيتامك على قبرك ولا لي جلد، خويا كم سوق دخلت او كم مدينه وكم بلد، جيت بيتامك على قبرك ولا لي جسد، تدري بركوب الجمل ينحل يا ابو سكن الجسد. ابو فاضل جفيلي وصلون الحفرته، وين ابو فاضل جفيلي وصلون الحفرته. واويلاه يا ابن امي، واويلاه يا ابن امي، واويلاه. انا اريد اسمع لطمه، حتى لو تبكي لك صدق اروح لك فدوه. خويا كم سوق خالي وكم مدينة وكم بلد، خويا كم سوق خالي وكم مدينة وكم بلد، جيت بيتامك على قبرك ولا لي جل، جيت بيتامك على قبرك ولا لي جل، تدري بركوب الجمل ينحل يا ابو سكن الجسد. وين ابو فاضل جفيلي وصلون الحفرته، وين ابو فاضل جفيلي وصلوني. واويلاه يا ابن امي، واويلاه يا ابن امي، واويلاه. فدوه، اطلب اطلب، فدوه روح. قامت تصب الدمع ويتامها وياها تدور، قامت تصب الدمع ويتامها وياها تدور، للشريعة قاصدة تدور أبو النخوة الغيور، للشريعة قاصدة تدور أبو النخوة الغيور، وقعت فوق القبر والقلب بحزانه يفر، صاحت اقعد يا جفيل اللي طلعت بذمته، صاحت اقعد يا جفيل اللي.